السلام عليكم ورحمة الله وبركاته وسيد عبد الرحمن أخياري وحوي وحرامان تريد إن شاء الله وحال موتاي وحال الله هي عدو أنسي عن هبينكي عدو أنسي عن مارنكي عدو أنسي عن بشي تضواتك منا سندكي عدو شقدي ستهي كلية سيدة جهنم وتقلائي سيدة اللقوع عذاب لها ساد وخسار لها دوني آخرة أخياري عدو قاس عن هبيني مارنك سي عن عدو نمديس نليري سبحانه وتعالى قرآن في نور الشيغي يا أيها الناس إن الشيطان لكم عدو مبين فاتخذوه عدوا الله سبحانه وتعالى دضو شيطانك هو عدوين كالكتا عدو إذن كنا واحد يليسان مركا عدو مياتغانا وحقودار تمياتغانا وركورك الله سبحانه وقرآنك الله سبحانه وتعالى إنه ركور قريه وحضن طهان تهين العدو قابرتين في دير من صوص عرضاو إداد قارسين قرت قارسي تقنين خطر ويهيان الله سبحانه وتعالى عدو قن أيون وقدق أيها وحقودار تي waxaan aanu fursad u helay inaan Soomaali u sameeyo inaan dhamaan soo uriyo toddoba suuradood ee quraanka lagu sheegay qala subhanahu wa ta'ala abuuridi aadam iyo caasinti shaydaanka sheekh kale wiiga ka maqlamay suu dhamaan soo uriyay saacad iyo xogaa buu socdaa waan ka xumahay hadaan hal maalin daawan kari laba jeer saddex jeer ka kala dhigo laakiin muhiimadu waxa weeye fiidiyo ugu waa inaad daawatid cadowgaaga xun waa inaad ogaatid intay goori goortahay oo aad nooshay ood xayga tahay haddaad diidid والله ما لما يمان دون تعدو قاس فاعدي سيئك تحذر لان تأذنك تحذر أتكشى اللين دون دي السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا رب اشرح لي صدري ويسر لي أمري وحلل عقدة من لساني يفقهوا قولي. صلى الله على نبي الله محمد وعلى آله وأصحابه وسلم. أما بعد كلنتونا أكسنا غير الشرف تلي مركلة ogii youtube kaga socota waa sayid abdirahmaan oo idin leey kulanti wanaagsan waana ku mahadsantiin dawashada dawanaysan akhyaari 10 kan maanta aan akhyaari inta aydan 10 kan gelin 10 kan waa qaybti labaad ee 10 kii hore aan uga soo hadalnay abuuridi nabi aadan alayhi salaam xasnimadii shaydaanka wixii dhaxmaray wuxuu shaydaan ku dhaartay wuxuu sameyn doono iyo barnaamijyada kale ee qiyaama qaybii kale ee xisaaha badnaa insha Allah ta'ala aan rajaynayaa maaragtay inaad maaragtay ilmi iyo aqoon iyo cabsi alle iyo hanuun iyo taqwad maaragtay ka qaadan doontaan adduun ilaahay yiraahdo wixii wanaagsanaan idinku ka qaatay maaragtay wixii kala iska tagtaan sida sunnada diinta islaamka iyo sunnada nabigeena ahayd sallallahu alayhi wa sallam kolka waxaa dhacday qisadii abuurida toddoba jeer ayaa kitaabka quraanka ay xakiimka lagu soo dejiyay ama la noo sheegay hal suurad kamid ayaan idin sheegay marka maanta lixdii suuradood kala aan idin hayaa iyo saad aragteen macnaha bilowgii aabe aadan iyo shaydaanku wixii dhexmaray wuxuu sameyn doono suu bil aadanka badankooda u fasaadiyey waxaasoo dhan suu sameeyey maaragtay iyo wixii dhexda adduunyada ku sameeyey iyo kulli wax alle wixii dhib maaragtay ibni aadanka uu iblis u geystay waxaasoo dhan kadib markay dhammaadaan ee maaragtay aakhirada la isla tago waxaan maanta casharkayga insha Allah ku soo gabagabayn doonaa khudbada culimada islaamka ay u bixiyeen al-qudbatu liblis khudbadii shaydaanka ibliiska khudbadaas oo ku sheegay inuu maaragtay beri ka yahay waa haddii wixii fasaadiyo dhan marka waxaan ku soo gabagabayn doonaa khudbadaas uu ka jeedin doono salka jahannama a'uudhu billahi fal-a'uudhu billahi ilaa baan ka maqalay khudbadaas oo idin sheegay maaragtay culimada islaamka ku tilmaameen khudbadii ugu dambeysay shaydaanka waxaan ii sheegay ku arki doonaa ilaahay subxaana wa tacaala qur-aanka nagu sheegay kadib markuu bil aadanka khiyaamay waxa uu sameeyey kadib marka hadduu ilaahay yiraahdo casharkii baan gelaynaa maanta dhammaan suuradihii waxaan idin keeni doonaa maaragtay kusoo tacalluqday abuuridii nabi aadan iyo wixii dhexmaray maaragtay ibliis juudii iyo caasinimadiisii kulli بسم الله الرحمن الرحيم مركا إن شاء الله تعالى وحير كدبان بالله هنا دويل هاي دمو نخياري سورة دوغوه الرئيسة اللي نوشيغي معناها ما هزد سي سورة دو سوك الهردين ماها كتاب كين مصحف كاسوف ديو وحوية النبي صلى الله عليه وسلم وقري مارك دي ودجيه وحوية سورة دكو بادي قرآن وسورة الفاتحة وانا صوبت اللو يري الفاتحة معنى دو فرطان كتاب قرآن كالغفرها kolka suurada labaad oo suurada al-baqara marka qisadii ugu horeysay ee maaragtay suu qutaabku kitaabkeenu u dhigan yahay waxa weeye suurada al-baqara ayay ku jirtaa marka taasan bilaabi doonaa marka ay suurada labaad ay ku timid oo suurada al-a'raaf
عشر كي مالك هرم كسو قادن لكن وان تيس دونا لكن قف كدونا يينو صور معناها عشر كاي غيبتي كوبات بكون نقول إن شاء الله هذا نوح نقول لنا ماركتي غيبتاس ما قبل الله لنا سورة البقرة سورة الله يا قرآن كآيدة سلطنات أعوذ بالله من الشيطان الرجيم وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة قالوا أتجعل فيها من يفسد فيها ويفسك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك قال إني أعلم ما لا تعلمون وإذ قال مركو ربك يري سبحانه وتعالى وإذ قال ربك مركو ربك يري مركو ربك يري للملائكة ملائكتي يري إني أنو جاعل وحن كيري في الأرض دلك خليفة خليفة وحوية وحكم إمام الإسلامي أو دولك دحلة أو دولك حكومة معناها حصوصة نبينا صلى الله عليه وسلم قريد زكدب أين مالك أربع خلفاء الراشدين كي أبو بكر عمر عثمان علي النبي وكتب الله صلى الله عليه وسلم كشي قريهين الخلفاء الراشدين خلفاء دي مالك تانو سنين مركا خليفة تاسو كلا وحا كلا وحسطان معناها سادوكتين آي الله سبحانه وتعالى آيات قرآن وكشي في سورة صاد النبي داود عليه السلام والربيقين كدقائي خليفة ويري ربيقين إنا جعلناك خليفة في الأرض فحكم بين الناس إلهي سبحانه وتعالى خليفة كاقد يقبو يري النبي داود دولك أي حكم داد كده حدودة كحكم وحي حقا كحكم مركا خليفة وحوي عدي دولك حكم إلهي عدي دولك مدح ونقول الله يدوي إن آدم كهر علم ملهن معناها خليفة دولك كجرتي لكن وحيوب أنتهي معناها إن يماركتي شيدان كله كلها جوجد يستيهر دولك إنتان سمد اللقين مرك الله سبحانه وتعالى حس مرك ورب جاء ملائكته كويري إني جاعل في الأرض خليفة دولك وحنوية ليا خليفة قالوا ملائكتي وحي راهدين أتجعل مئة كي يلسا يا رب العالمين فيها دولك الحديثة من يفسد قف عد فسادسة فيها دولك الحديثة أو ويصفك قد هذه الدماء ديك ونحن بي راهدين أنقنا نصبح أنكو تصبيح سنو بحمدك ما هذا يا ربي ونقدس أنكو قدوس يا الله وأنكو شرفنا لك هذا يا رب العالمين قال ربي وحيري سبحانه وتعالى إني أعلم ما لا تعلمون رب العالمين وحيري وحانوغهي وحيدانوغين كدب وحاد علي الصدي ماركتي وبرد ويا رب العالمين سوى كتابك السحكيم كأنوغشيغهي وحيري وعلم آدم الأسماء كدبنا إلهي سبحانه وتعالى وحبري آدم مقع يضع كلها كل قد ثم عرضهم كدبنا وحوصوا بندقي على الملائكة إلهي سبحانه وتعالى نبي آدم أيه وبري مقعيو لما أنتود مقعيدو لنبع لبري كدبنا الله سبحانه وتعالى وحواركي أنا وحوصوا بندقي ملائكة فقال سبحانه وتعالى وحكيري أنبئوني بأسماء إيقا ورما مقعيدا ملائكة وربي كل إيهي هؤلاء مقعيدا كوانا إيقا ورما إن كنتم صادقين هداد رشيه جسان قالوا ملائكتي وحي تري سبحانك هذا وحول بكنا سهيا رب العالمين لا علم لنا نقع علم نوم السقنان إلا ما علمتنا وحن دبرتم ويا وحك لما نقانو إيه يا ربي إنك أنت عليم حكيم هذا علم بضن وحكمة بضن كذب الله سبحانه وتعالى نبي آدم يا الله اللي يحاونه كويري قال يا آدم نبي آدم قال يا آدم وحكويري آدم أنبئهم وقورا بأسمائهم مقعيدوا دقورا فلما أنبأهم
فلما أنبأهم بأسمائهم مركو النبي آذن وقور رمي مقعدو ذي كذب قال الله وحيري سبحانه وتعالى ألم أقول لكم ميانا إذن كورن إني أعلم وحانو إني أنبو وحانو بهي إني أنبو أعلم وحانو بهي وحانو بهي غيب السماوات وحقرصون السماوات كجرة والأرض يدلك وأعلم بربي سبحانه وتعالى وحانو بهي رب العالمين ما تبدون يا رب العالمين أوجهي بويري وحنوجه هاي بويري رب العالمين وحنوجه هاي بويري رب جاي سبحانه وتعالى وعلمه وحنوجه هاي ما تبدون واحد بنانك كين تاني شيء جسنا يعد معناها الأركو قرستو معناها وحوي تكتمون وي مركلوا حرس سبحانه وتعالى واحد بنانك كين تان شيء تان وحنوجه هاي وحنكلوجه هاي بويري رب جاي سبحانه وتعالى وما كنتم تكتمون يوحنا وجهيبوي رب جان سبحانه وتعالى واحد غير نسان حصوص تملاك تيواتي تري يا رب العالمين لكم واحد ويا لسه عديك ده لسه أو مارك تفسير صار دبعتك أنت وحن ما أنت عن بكال لي نصي الشيء معناها هلك أو حك عاد مارك تي إن لكم أيجي وبين ومظهر إلهي بنجوك أو مارك تديك بدن ذي لكم فسادي وحيال بدن سمي كدي من رب جان سبحانه وتعالى خان خلافة لكم وقعد نبي هذا مركم ملاك تواصل عيد حصي شيء له كوير سبحانه وتعالى وحنا وجهي وحيدا يدين كوجين أوه أرنت النبي آدم معناها مركل الوحيد سبحانه وتعالى بيانا هو رئيدين كوارن إن أنا نجوجهي بوير رب العالمين قيب السماوات وحي قصون السماوات ككجرة ماركتي السماوات ككجرة سماضها كجرة يا ولارض دولك وعلموا إن أنا وجهي ما تبدون وحد قشف سنة بنان كينزان وما كنتم تكتمون يا واحد ماركتي قرن سامبا كدب مركي انت اصدعضي ايا وربيين سبحانه وتعالى ملائكتي كو امري ان يسجدوا النبي ادم خصوصا النبي ادم ان وحوي ميشاس الله كله ملائكته كسجوده ملائكته وحو كدحجري أدون كمدة دوم ذي إلهي وسق ملاك هاي نحصي الشيء علم جدي لها منك قرن لكن ملائكة ملاك ملاعون على الله كل شيء سبحانه وتعالى ملكت وينادوا حقول حجر إبليس سو سد سورة صوص عطها سورة الكافي إنه إيمان دونتو إن مارك تجنبوها حصي الشيء الله سبحانه وتعالى ما شاء جي سد الجو جينا والله أعلم هذا بوع ويد قلنا أبوي رب جين سبحانه وتعالى مركان كوني الواحد عصتا نون كديرات كياها النجا سان عشر قرر كل شيء عربي جو حليري هذا النون تعظيم والنون كسلويني سينتا لا إله إلا هو رب العرش العظيم مركا لوحر سبحانه وتعالى ويد قلنا مركا كنا للملائكة ملائكتي اسجدوا وسجود لآدم نبي آدم وسجودا فسجدوا ويسجودين إلا إبليس إبليس ما هن أبا وأوديدي واستكبر وانا اسلويني سيي وكان من الكافرين وحونا كم من قوي قالوا بي هل كان مركا مريصو أيا وربيجان حسدا دا تطبّد جرى قرآن كل وش يجي مارك تي قال مدي إبليس يسجد دي ربيجان أمر دي دي قرآن تطبّد جرى بل وش يجي إن مركز تو مارك تي تطبّد جرى وش يجي أنا وحوي مارك علم عصب وربيجان إنه بريا معناها تريال سوء العليا جرى حصي الشيء قرآن كو واحد حسدا أنا خياري قرآن كو وتريه هند السجست دقيق وحلي جاهلو تام معناه ذم حيته دين عوال برب العالمين وإحنا قد صويا حقنا ونقتصي تبركوا ونقتصي كربون دين عوال بو ربيجين دوني يا إنا وحكا عرقنو معناها بحوي دين عوال بأي قرآن وإحنا قبر يا مركز تطلع صورة ضو قصة الغش يا جاي مر الصورة والبا مارك علم عصبة كجرة وحنا الربا مارك دين أتبرتان وكبر عندكتين مركي إبليس ديدي مارك تي سجود دي الله أمره سبحانه وتعالى إنه سوى كم من الملائكة ماشي جوتي أي سجودا آدم أي رب جن سبحانه وتعالى صورة والله الله يا مركا نبي آدم وقلنا أبو الله روح كن لي يا آدم وآدم اسكن أنت وزوجك الجنة هذه حاسك وكسرنا هذا أو كحصلة أو سكدنا هذا جنة وكل أبو رب جن يري
وكل أوكعنا منها جنة حقيدة رقدا سحرة أو فرية مال الله ماشى دون تانو كعنا لي لحد جنة عص ود جنادة رقدا حيث شئتما مال الله ماشى دون تان جنة كعنا لي سحر نما كود جنادة وكا حصية شيء الله وحى أمر سبحانه وتعالى هل أرن إن الجنة بحيث كصمين أرن تاسنا عواقب حم بيلاد يقول رب العالمين أرن تاس معي تاي الله وحى سبحانه وتعالى ولا تغربا أو دواننا هذه الشجرة جيد كان كذيها ودواننا حتى هذا دواتان جيد كاس فتكونا من الظالمين وحد كم دقونا سامبوا اللي سبحانه وتعالى ظالمين تا مركا ظالمين تا سي كم دقونا واي وابليسي معناها ظالمين تا ويا سي شسان ارك دونا بعد مودن بابي لك إله عفي سبحانه وتعالى مركا الله وحنو شيئا هي سبحانه وتعالى كذب وحي الله عين الله وحي سبحانه وتعالى فأزلهما كذبنا فأزلهما الشيطان شيطان بخيامي ومحوك خيامي واكي عنسية قيدكي فأزلهما الشيطان عنها فأخرجهما كذبنا السبب تذيبوا يا شيء أي جنة الله بحينا جنة الله صارتي فأخرجهما مما كان فيه جنة يكون حجرين بكسار الشيطانك وقلافتي وإنه صوته وحكوية يوحي لحمر يوردن انت أكذب وقلنا أبو ربيري وقلنا أبو رب ربليه وحنقن لي اهبدو كدا دعا لير جنة كبحة حاوي أذنو كبحة جنة مركات كبحة كذب ودرك اللي ذن كيننا بعدكم لبعض عدو قاربين قاركين بقارك كلنا وحقنا قندونا عدو نبعان شيء عدو بعد تحت لا ليدي وستلي دونتان دولكي نتاك عرضا كدادا علي الماشي جنة كبحة الله سبحانه وتعالى ولكم في الأرض مستقر دولكنا واحد نكوصق ناندونا ميل ديغان هو الدكتان سيدين ما انتقلنا والله الله سبحانه وتعالى مستقر ميل الدكتان بايد نكوصق نان يوم متاع أتكون ولاتان أو يدنا دكتان نقول يدعان بدل كليدن كيس ما يالي إلا يا جورما واحد حصتان في هذا نكو يعد دول ككركي سكو عارس مجرتو سؤال وحر مركا كتب الله وحر سبحانه وتعالى ومتاع إلى حين إلا وقت جان بدل ككون ولا إنسان بالي كتب واحد عضي مركو آذن دنبابي كذب الله عليه سبحانه وتعالى فتلقى آدم إلهي بآدم بري أو سيي فتلقى آدم وحوه هلي أو لسيي من ربي حق ربي وحلقه سيي كلمات إريال لقى سيي إريال سمعي هايين وصورة صوصة تكوه كجرة وماركة ويري سجحة ويري هذين ربنا إنا ظلمنا أنفسنا فإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين أي رهدين إلهي ونفتنا ظلم ظلمني حداد نود مدافن وظنون حريصا وحاكم منها يكون خساري إلهي بس سبحانه وتعالى بري إنو سيده مركة كلمة وطاع فتاب عليه إلهي سبحانه وتعالى وكتب الأغبري إنه إلهي هو التواب الرحيم وتوب أقبلها نحريس تجارك عليه ونحريس وين ربيين ما شاء الله أنت أكذب أصي الشيء هذا وطوبت كياني لكن وحوي نحوي هذا يجنة وازدائين قلنا أبو الله سبحانه وتعالى وحاني يهبضوا iska ga dhaadhac jannadii markala la soo celiyay marla macnaha jannadii baa leeyay maaragtay ehbido iska ga baxa leeyay minha xaga jannada minha jannada xageeda jamiican dhamaanti ka baxa leeyay jannada kadib Allah subhanahu wa ta'ala wuxuu yiri marka dhulka la keenay oo dhulka loo keenay ayuu Ilaahay dardaaran siiyay wuxuuna ku yiri rabbul alamin وإما يأتينكم مني فإما يأتينكم مني مركو إذن كريم هذا حقيقة
هدى هنون هنون مركو حقي ذكي ما دول الله سبحانه وتعالى بلادك بالله الله فمن تبع هدايا قف كراعا هنون كيغا مسلمة مؤمن نقضى إلهي رسوشي سهنون كلسو ديبير رمية فلا خوف عليهم كركود عبسي كما سقنان معناها عبسي عبسي ما قبي دونان وي دوني آخر قال لمحوك لو يري سبحانه وتعالى ولا هم يحزنون ولا هم يحزنون من مرق دونان من مرق دونان بي رب العالمين ان ايدن كلوان سكيدر ان قيب قصة كمدة ما هاسيشي وعصر وي وعشر كي ينقون الساعة قال لوحي سبحانه وتعالى والذين كفروا كويس كو قالوا بمعناها هنونكي والله سو دي بام بيضا دولك مركي هذا حوي دولك الكنيك رسوشي اي هنون كوسو والله سو دي سبحانه وتعالى دعوه دي يكتبتي قال لوحي سبحانه وتعالى والذين كفروا كوي كو قالوا بام وكذبوا او بيني بآياتنا آيات كنقع قال لوحي سبحانه وتعالى كوي كو قالوا بام بيني آيات كيقع أولئك أصحاب النار كواس وحي كواسي وصاحبة النار الله نقبت بهذه النار الله سبحانه وتعالى هم فيها خالدون ويكواردون مركتا سوى سورة ديكو بادي قصد إبليسي وماركتي آدم الوشا طلبات بانجلي الناس سورة اللبات سورة اللبات وحوي سورة العرب سورة التضباط قرآن آيد ماركتي هدو ليدين رومي هاي وحوي آيد التبناد حسي الشيء وحن دوري يا مارك دي يضاف فاسن عشر كوري كنت جبتها هذا من دور ملو من سمين يا صدح لا يضاف وقهر يوم من آخرين دوانا دولا يقرأ هذا الله وحو يري عوذ بالله من الشيطان الرجيم ولقد مكناكم في الأرض وجعلنا لكم فيها معايشة قليلا ما تشكرون الله وحو سبحانه وتعالى ولقد حقق مكناكم وحان إذن دحلسيني وإنتجيني وإذن مكنا في الأرض إبنك الحديثة وجعلنا ذلك نوان ذكية لكم ابن آذنو فيها ذلك دحس وان ذكية لي معايشة نولو يالي ذكية لي إيه قليلا ما تشكرون إن يروا إذن كنت كمد أيام هذه إن يروا إذن كنت كمد أيام يقوم هذا علي رب العالمين اللي هي رب العالمين هنو دركوكم هذا علي مركا كذب قصة دي ينغطي اللوحي سبحانه وتعالى ولقد خلقناكم ولقد حقيقة خلقناكم بلادنا وانين أبورني ثم صورناكم كدبنا وانين صورة ديني وقاب كدو اكتن بلادنا كأيانا الذي كان يقول لي سبحانه وتعالى ثم قلنا كدبنا وحن كنير ملائكتي للملائكة ملائكتي اسجدوا اسجودا لآدم آدم اسجودا فسجدوا إلا إبليس لم يكن من الساجدين ملائكتي واي سجودين خصية إلا إبليس وديد مويان إبليس كديدي ملائكتي كالرد موي سجودي إبليس نوديدي كدب الله سبحانه وتعالى إبليس ويدي قال ربك حكيري ما منعك حكا ريبك ما منع إبليس ألا تسجد إذ أمرتك مركا محاكا ممنوعي أو كار ريبك أو كار منعي بالإيري إنا سجودت مركا نكو أمري كدب فيري عقلي اللوجيك شيدان فيري شيدان يقالد وادن إيمان وادد إيمان كلاك قادر على دي إلهي كل عضي مارك تي عقلي قودو سيدتك قومن وشقي ومن شقي هذي يجير قرتي ليهين هذي يجير يسلوين هذي يجير وادد كبير بطن فير صدا جوابته جواب فوري قال وحيري بليس أنا خير أنا أسألك خير بدن بيو آدم صابت أنا وخير بدن بوي بليس نوشي حيري خلقتني من نار وحدك عبرت النار وخلقته من طين سكن وحدك عبرت الضوء أنت كذب ربي جن وحيري بليس قال فهبد باليلي كبح باليلي كدعدع كذا دعوالي ميشن مقام كذا جوكتيد ملايلة علاية ماركتي ما تحدي سرائيات كل جريت ملايكتي وويني درجة أنا مسيء والله قاعد قاعد باليدي كذا دع منها حاجة درجة أسيء ماشي ويني جوكتي كذا دعوالي فما يكون كوما هبونا أديك أو كوما سجنان لك أن تتكبر إن تسكت حويني سيد فيها ماشي دعديها فخرج باليدي مركلة إنك من الصاقرين وحد كم تاي كوا لحقري marka kadib ibliis wuxuu yiri ilaahay u dibi dhig la maalinka la soo saarayo kadibna ilaahay wuxuu subhanahu wa ta'ala ila waqti baan ku siiyay soo waxaad fasaadin kartaa fasaadi kadibna ibliis waa ka yiri maaragtay ilaahay baa fogaantaada fogaasi darteed jidkaaga toosan baan u fariisan doonaa allana waa ka yiri subhanahu wa
allana waa diwaanka ku ciqaabo oo yiri adigu wixii ku raacaba ma aragtay naartay geli dooran marka een ma aragtay iyadoo faafaasan 10 ka hor ku jirtaa fasiraada suuradan ee lagu horay halkan ma sha Allah een tanna waxa weeye haduu ilaahay idin rooyahay waxa weeye suurada saddexaad ee looga waramo weeye ma aragtay een qisadii abuurada aabaadan iyo caasinimada ibliiska tanna waa suurada xijir een aayada waxaan ka bilaabaynaa xijir aayada ma aragtay 26aad xal xijirna waa suurada 15aad ee quraanka allah wuxuu subxaanahu tacaala ولقد خلقنا الإنسان من صلصال من حماء مسنون الله يحرر سبحانه وتعالى ولقد حقيقي خلقنا وحنك أبورنا الإنسان تدكع من صلصال من صلصال روب الشنقر يسا أو مرك لقراع الشنقر لي يعني الله كابور سبحانه وتعالى روب داسو من حماء مسنون roobada soo ah mid la shi qaab gareeyay oo bilaadan loo sameeyay oo madow Allaah wuxuu subhanahu wa ta'ala dhoobo madow oo shanqar leh ayaan bilaadanka ka abuuray oo ma aragtay dhoobada soo shay loo sameeyay bilaadan oo kala ayaan Allaah ka abuuray subhanahu wa ta'ala eriga salsalin macnaheedu waxa weeyeen waa shanqar weeyey shanqar weeyaan eriga xamaa'in waxa weeyey waa madow markaas aan masnuuna wax weeyaan qaabkii sheebkii loo sameeyay Allah isagoo si wata subhanahu wa ta'ala sidoo jinka oo shaydaan ku jira uu abuuran wuxuu noosh wuxuu yiri subhanahu wa ta'ala wajjan khalaqnahu min qablu min naaris samum Allah wuxuu subhanahu wa ta'ala wajjan ajma'u jinkana khalaqna jinkana macnaha khalaqnahu waxaan ka abuurnay min qablu aadan ka hor intaan la abuuray aadan ka hor baa jinka la abuuray min naarin naar baa laga abuuray dab baa laga abuuray samuumin aan qiiq lahayn dab holcaya laga abuuray oo qiiq lahayn kadib Allah wuxuu subhaanahu wa idqaala rabbuka lil malaa'ikati inni khaaliqun basharan min salsalin min hamaa'in masnuun Allah wuxuu subhaanahu ta'aala wa idqaala markuu rabbiga yiri wa idqaala markuu yiri ربك ربك للملائكة ملائكتي كيري إني أنا خالق حنا بوريا بشرا بلا آدم ضد كم حنا بوريا من سلسال من حماء مسنون وبشا غريسة ومدو وقابي الشيب لي أيا أنك أبوريا أبو الرحمن سبحانه وتعالى كدب ربك وحيري فإذا سويته ونفخت فيه من روحي فقعوا له ساجدين الله يحرر سبحانه وتعالى فإذا سويته كذب مركن سورة ديقاب كي وصميه ون إلى هذا نكذب معناها سورة دي وصميه ونفخته وأنكو أفوفه فيه بشر كاس آدم ويه من روحي روح ديدو رب العالمين ليه انت مركن سميه ونصاه سميه فقعوا ملائكة الله يا ربي جن فقعوا ودعا له ساجدين وسجود ليلي الله يحرر سبحانه وتعالى فسجد الملائكة كلهم أجمعون ملائكة الدمان تدبي وسجودين حصوصة ملائكة مخلوق كم إذا مخلوقات إلهي وعقلي هي سمعي بصر لو سمعي ayaa ku dhex jiray hase yeeshan malaa'ig ahayn waana jin jinkana wuxuu yaalo inuu sheegi doona aan dhahay ibliisna wuxuu yaalo inuu sheegi doona subhanahu wa ta'ala waayo ibliis waa jin jinkuna sida bilaadan kale ayay ikhtiyaar iyo free will wax la yiraahdo ayay leeyihiin hase yeeshan ruuhaanti akhyaaray aan free will ka ay gaaladu sheegayna leeyihiin waxba u tarimay free will ma free will cadaab ka dambayo ikhtiyaar cadaab ka dambayo hadii waa ayaan daroon waa fidnidoodi cadaabkoodii run marka aan idin sheego ikhtiyaar malihid free will malihid aad ilaahay ku gaalo subhanahu wa ta'ala waa yaqaan waxa ku sugaya ka weyn marka iblis baa ku dhex jiray allah wuxuu subhanahu wa ta'ala xusuusa allah wuxuu subhanahu wa ta'ala fasajada malaa'ikatu kulluhum ajma'un lama antad wa yusjudu malaa'ikati asay shaki ku dhex jiray iblis ka allah wuxuu subhanahu wa ta'ala illa iblis musan sujudin aba wa udidi an yakuna ma'as sajidin inu kam min daqdu ku sujudi ya malaa'ikata
هذا فيري خير عاد صوص عطاء كذب ربي جان سبحانه وتعالى إبليس بكره اللي سقى مرعابية واحد عزتان شيطان إريج شيطان معناه ذو كيلة تكورة كينا ناروي مالن كاسة مجع لقى بدري مجع سهوري أرجل نيم كيسا واحد لونجري إبليس مرك إله سبحانه وتعالى سقى باي نيم أما مجع ويرى يا واحد ويرى سبحانه وتعالى قال ربي ويرى يا إبليس إبليس ما لك حكاسيا حاكود عبالي لو كاسيا ديك أن لا تكون مع ساجدين وهذا قمت نقوم ويدي كوة سجودي هذا قمت نقوم ويدا ليلي هاد إيا جير وحد مدى جوابت إبليس اسمه بدشو إسلويني إيا كبر باكو جرا موقتين خياري وحن رجستاه ليلي هذا أو ماركتي دادك عن عدان كايري هذا أنا نقوان قروح بضان دادك مدوي دادك بلاء دادك مدوي دادك ماركتي مارين كايري وما ذاك كلام لك قروح بضنا إني مياد وقتين عجل الدا يوحى إيشك شيكتان إن الشيطان كهنا في فكرة دا وأهم معناها ضد كلام لك قروح بضنا هي أن جا مارك تي كقروح بضن الشيطان كو ووحى إنجليش كالويل هذا أوريجينال ريسيستي وعنصر يجوه ريجي دين كلا نوش شيء الله قرآن كلا نوش شيء وأيو الله مركو كوير سبحانه وتعالى وساد هل كان كام رقاتي كتيهين معناها محادش جود ومارك تي مارك تي أدون كي كان أنا أبوري هذانا كان دوبا ذكاء أبوري بحد جزء جديد وحكى لموسى شيئا وحش شيء اكتئاب كي لا يسق وأبوري إيه وكيف يعني كخروح بدني هاي وايو عيراني كدب هذا كأبورته العية سق أنا واحد كأبورته مارك تي دوبا ملو ولا سك نقاط كأبورتي مركا بحوي قالوا يو يبليس كده معلن كوادد سلوين أو اللوبي إن خروح ذا يمال كا يوحي شيئا هاي أنا وإلهي سبحانه وتعالى سي تذكر كلام مارك تي أي رزتي عنصر كواي أنا وإلهي سوا أبوري سبحانه وتعالى خصوصا إله وحده سبحانه وتعالى ومن آياتي اختلاف ألوانتكم وألسنتكم الله وحده سبحانه وتعالى حقيقيا عنها كل دون أنت مذبكين أي كل دون أنت شعرفكين وأون آيات كم آيات إلهي سبحان حقيقيا وحنا ربنا إلهي بس كلا خياري خصوصا معناها الله نمحيه سبحانه وتعالى آيات كلا إنما عند الله يتقاكم إلهنا وحده كوا قدو كيدنكم عبسة بطن مركا وحنا معناها ما لها معناها سادوا إبتهاي معنا كمال سبحانه وتعالى هي سبحانه وتعالى وجيد نفير الماي برك حريرتي واحد حرنتي إني سوية من نفير الماي هسيع شربجين وحو فيرنا يا قلب جينا مركا خيري قلب جادي جير وناجي عفسك بدي إلهي عفسك جعلي هاي إن ماركتي عفسك آدي أدورك بديها مركا عفس الأنتونا يا أرقوسي وعمر شيدان وأنا سلويني وهذا وحش شيدان وحاسو بلادنا وبربرني يا وهالينا يا سان قرانك واركدونه و عقدت يعير وقبا آذن يعدو قيس أو يهي وحسك دايهين وكارك وستحصي الشهد قالوا دي اختيارك تقرر عيسو معا تين الله وحوب الله سبحانه وتعالى إساق يوحي رعوا إن النار جهنة بسل كده فرسان طونا الله نقبت بادي النار تاس مركا إبليس مركا الله كوير سبحانه وتعالى إبليس وحادو دي دي مارك تينا سجدو حويري قال إبليس حويري لم أكن أنو ما بأني هبا لم أكن أنو ما إيهي لأسجد من سجود لبشر بلا آذن أمدد خلقته أدك أبورتي من صلصال من حماء مسنون لو بشان غريسة أو مدو وأدقاب قصميسة أنه ميه بويري لو بربي وحد قصميسة لو بشان غريسة وأصل كيدن مدوها وأدقاب بلا آذن كاركتي أنه ميه بويري مد لو بدا وحلق السمي أسجود وكبر ماشي قدن بيسي الله حكيري سبحانه وتعالى قال ربي جم حكيري فخرج منها كبح بالي حصوص هذا معنى عايدا هو يصون نقضان لكن هصي الشيء إلهي سبحانه وتعالى مربد نعمل نقض صحيح صورة ظهور اللي نوم شيئين إن ماركتي آدم لقى أبوري توبش قريسة ومدو وماركتي هدول الهدين رؤيا قابلة وقابك اللي اسمه مولد لقى دي قابك الله دي اللي نوم شيئين معناه صورة با عايدا عصب وهو حكجر الشرح هذا إلهي نتصي سبحانه وتعالى حقيقة علمك قال الله وحي سبحانه وتعالى فخرج بالي منها كبح فإنك رجيم فريد إريقا من دوني أخياري إنا دوحير إلا فأنتهم إن إريقا أخياري اللي يريد رجيمك ووحي وإريقا كجر تمارك تمارك أن إلهي سبحانه وتعالى شيطانك كما ينقلنا إن الله أنه يعود بالله من الشيطان الرجيم الرجيم معناه دوحوي أوتكاستويا يعني وكيلة تكوري وكيلة سعيدي وكيلة صوصاري ياد سأكتهين إن لغة إنجليز كإريغن رجيم كجره سوق جره قفك إسلامي ميت وحيد شيكتا أما شيكتا إنو تنماركتا شيدا مدن قلبيت كال
شيدان كي عابداني وحني سيستم كودي وحودني قف كان ربين مئة تقانا مقعي ولبحين وحي ولبحين رجيم وأرجل النيم كي الله سبحانه وتعالى شيدان وبحيي أيا أيوكو أمري شيدان مديسي إني كوي راه أنتك مسلم كاي يدك عين رجالين سو ما ركتان وسكرين كان إذين كلي سو إنجليز سفيرية الرجيم قل كوحوي رجيم وكيلة تكوري وكيلة تكوري وكبح باليلي فإنك رجيم وقالوا تكوري اللي لذي كبح الله يسوى سيوة سبحانه وتعالى وعيد وإن عليك اللعنة كوركا غيرو حقصو ناتن على إلى يوم الدين إلا مالك أبا المرنة مالك يوم القيامة انت كوريسة إبليس لك قاري دي مالك أنا عذابكم قاري وحال نعلا دي وحال مالك وحو هلي محصولك أمر رسالتي نعذش يقول عذي وأه عذابك أن وطبط الشيطان كو عذابك وجي دون كو الراعينا وطن بيس ماشي قطن بيس بلادنا الشيطان وكرب بحين وان صوت عبد الله يرادو سمر الله يا شيخ يا ري كل كو حوي ان نعلد محيتا نعلد وحوي الله نغا كوري الله نغا بدبادي وا وحن قفنا نعلد قد عدو ارغان سوماليغا انغو حدان سومالي نا ارغان معني سم فانسنين وان اسكو يرا ددكان كو ديرانا خولان كو ديرانا غوري واخ كاستا كو ديرانا سيش ارغان وا اري ادي خطر وا اري وين مركا سومالي ان شيغنا نعلد وحيي نعلد waxa weeye af Soomaaligeen hal erey oo kooban ma jiro waa dhowr erey oo la isku daray sida hanasanin habar farxadda laga qaad nabadgelyada iyo naxariista laga qaad lagu fogeey hadii jeer cara iyo ciil ku jir halaag kugu dhac burbur khasaare ku sugnow waxa soo dhan oo la isku koobay oo la isku soo daray ayaa waxa lagu soo koobi karaa eriga nacalad marka shaydaan iyo kuwa raaceen hadaa ugtiin si kasto dahab iyo wax kasto adduunka lagu siiyo waligood alxamdulillah ma yiraahdeen waa dad hadii jeer calaysan waa dad hadii jeer maaragtay waxba doonaya waa dad fasaad ku jiraan marka eriga nacalad waxa weeye waa qof nabad laga qaaday nabad baa laga qaaday nabad iyo naxariis agtiisa ma taalo had iyo jeer xun baa ka maqan shaydaanka calaamada koobad lagu yaqaan weeye iyo kuwa raacay kolkaa lagu xir subhanahu wa ta'ala shaydaanu على الضيدا كو غدحدي با ليلي الا مالك ابال مرنت الى سو صاريو شيطان با هلي و خيري قال ربي ربي غيو فاندرني ديبيديك الى يوم يبعثون الا مالك لا سو صاري ديبيديك قال ربي غيو و خيري فانك من المنتظرين وحد كميت ابليس كو ديب لو دغي الى يوم وقت المعلوم الى يوم مالك الوقت المعلوم وقت قام بان كسي با ليلي ilaa wadaban doona iblis adoomana ilaahi dhiman iyo kamid yahay waxa kaliya baaqi noqonaya waa wajiga rabbika dil jalaali wal ikraam wabta illa anta waxa liiri waqtigu aan baan ku siiyay wada dunyada ku joogtid waxaad fasaadin kartaa fasaadi hase yeeshay daadigii wixii ku raacay naartanka buuxin daran rabbili oo balan qaad meel yaala fursada marka iblis macnaha markuu dambaabay kadib ayaa la yiri subhanahu wa ta'ala maxaad uus jidu weeydii adoonkaygan gacantida ku abuuray waa ku isla weynay isaga dhoobaad ka abuurtay anigana wax adiga abuurtay dabool caya marka ana ka fiican anoo dabool caya adiga abuurtay seen aanu kan dhoobada ugu sujuuda markuu macnahas isla weynida kibirka ku dhacay wax weeye toobad keen iyo waxaas dhan waa isdaayeen waayo xusuusta nacalada ilaahay baa ku dhacday marka waa muusii fogaanaya wixiis wax weeye dambiyadii muusii galay sii galaya macnaha waa daalim weyni qaala wuxuu yiri iblis wuxuu yiri ربي ربي غيو بما أغويتني فوينت أدي فويس درتيد لأوزينن حويري فوينت أدي فويسي إريغن لأوزينن وحويا صورة دي أنا صورة فني إريغ كجو إريغ يولم عني هاي ولا أمينن وان رجيك لندونا حسيش رجدي سوا بين أوغادا وان رجيك لندونا محيطاي iblis ku adduunyada ku rajo gelin dahab buu sheegay lacag buu sheegay qorun buu wax kasta macnaha waa rajo gelin marka wuxuu yiri la uziyannanna waa rajo gelin doona allahum iyaga ilma aadan fil ardi dhulka dhexdiisan ku rajo gelin doona dhulkan jeclaysiin doona cibaadadan ka mashquulin doona waan halayn doona waan gaalin doona waxaas dhamaan ku sameyn doona marka wuxuu yiri wala aqwiyannahum ajma'in dhammaantoodna wuxuu yiri waan baadiyeen doonaaba wasuu rabo acuudu billaah dhammaantoodna wuxuu yiri waan baadiyeen doonaa wuxuu yiri markaa
إلا عبادك إلا وحانا هبي وحانا هلين كرين وبادين كرين مركا لغا ريبو معناها إلا كوي ماهن عبادك أدو مضا هذا منهم المخلصين وماركتي أدو مضا هذا أد خالصي يشي يمومنين تدبتا يغا كوا ملو من كرو ملو من كريبو يري إبليس كواس وشاقكو مالان إبليس وحاكا أدك إلهي ترميسو سبحانه وتعالى ربي رسولك سترميسو مومن أباد نغطو. قال الرب جميل سبحانه وتعالى هذا كواس مخلصين تجد كتاقين مؤمنين تا. قال هذا كاني وجدك وحويا معناها صراط علي مستقيم. الله سبحانه وتعالى كاني واجدك يتوصنا أنا نقولها واجدك ماركتي إلهي سبحانه وتعالى اسكالها وهي صراط المستقيم كا الدون كا يستصراط المستقيم كا الله رمي رسولك رمي إبليس يقيام دي سوحي صحبك مقادي كرام كذب. قال الله سبحانه وتعالى إن عبادي أدوم ضيدا ليس لك عليهم سلطان. أدوم ضيدا الله سبحانه وتعالى حجي سلطان يا أثورتي أود أمليه دبالي إبليس هذا حقاتي أدوم ضيدا مخلصين تاع كوا كريه سلطان هذا كله إذا يلو ضبط لك يلو وفدني وحوية إلا من اتبعك وكوا كراعون هذا كوا كراعون بدلو من كرتابة ليلي أو من القاوين كوا دي هرب أقوله ميا قال دويا الله نوح بلان غادو حر سبحانه وتعالى وإن جهنم نار جهنم اللي إلى هذا لموعدهم أيا بلان توضى الله بلان قاضي أصلي قودو لموعدهم الله بلان قاضي أي تقيان ماشي كنتم بياني يا نوح وي نار جهنم وي اجمعين تمانتو ابليس يكون راعي قال هذا جهنم كنتم بياني يا الله اكبر الهي سبحانه وتعالى يسوغو نوصفين يا نار جهنم وحيت هي قاب كي تقول سبحانه وتعالى لها سبعه ابواب الله يقول سبحانه وتعالى جهنم وحيت هي تدبال الباب لكل الباب الباب والبنى منهم جزء مقسوم الباب والبنى عليه قيب قلالة مقسوم مقسنا ويال كان صومارك نرانو الباب والبنى حسيليه قيبه قيبها سنو حسيليهن ماركتي مقسوم بسيليهن قلال يوم ماركتي مالك عليك فلعود بالله ما شاء نقبل بادي كل كاس سورة سورة الحجر ويوحن كسوك وبين آيات والليل سبحانه وتعالى إن المتقين في جنات وعيون الله سبحانه وتعالى إن المتقين هو المتقين تها في جنات وحجر دوران جنوين وعيون أي بيق الغليا إن شاء الله. سورة نوح وهي سورة أفراد وهي قصة الغشاقي نوح وهي سورة الإسراء سورة الإسراء وهي الله يحرم سبحانه وتعالى أعوذ بالله من الشيطان الرجيم وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس قال أسجدوا لمن خلقت طينا أن أيضا قيبتي أمر ديدة السمي والسوكو ويساند إن شيئا معناها سورة والباء وحيلص علم عصبة كجرة حسيش وحيلك لو عصبة كوهر دوننا وان صورته كل شيء لكن بيدعوا ديد مدي يا مرديدي إبليس مين على تقول عليه الله مركو أمري إنه سجوده سجى ملاك تقول حجري نبي آدم كل كله سبحانه وتعالى ويدقول لنا مركا نكون نري للملائكة الملائكة يسجدوا سجودا لآدم النبي آدم وسجودا فسجدوا الله سبحانه وتعالى فسجدوا وأي سجودين إلا إبليس ما هني إبليس ما هني اللوحي سبحانه وتعالى وأي سجودين كذب وكان ليه سبحانه وتعالى إبليس ومحاذ سجود ويدي وكو ديدي ويري سينو سجودان وصورة نقدمي سورة الحجرة وكو يري سينو سجود رب العالمين وقفة دو وبشن قريسو ومدو وماركتي قابو يرشي سينو سجود هذا طب كانيك ماركتي قيقان لهين يهول عايق عبوري تنوى جوابك لو بحنا يوحي رقالة أسجد في رياء
وحو يري أسجد ميان سجودا لمن عد رب العالمين معناه وحو لي أسجد ميان سجودا لمن عد خلقت أتك أبورتي ضينا إن عكلا لين نجات الصي معناها سمارك تان وحوي واتري دي أو كل قرآنكم مربد إن عبالة جات صحيحة وحويري إبليس بالي وحوليهي وحويري أسجد ما وإسلوين كالإري كلو إسلويني وين وحويري ما أنا وسجودا لمن خلق ضينا ربي يوعد أتكابورتي دوبو سبحان الله إسلوين عضونكم ولا إلهي سبحانه وتعالى جهنم عيار ابن صويصا سوى كسي وتوحو يري إبليسكي قال وحو يري إبليسكي أرأيتك سوما أركت ربي يو أرأيتك سوما أركت هذا الذي وآدم بجيدا في رسوية صيدي وحو يري قال أرأي قال أرأيتك ربي يو سوما أركت هذا الذي كان كرمت علي أوديك كرامي يشانيك أوديك فضشي أوديك في عنيسي أوديك دورتي علي معنى هذه دورتي كان هذه دورتي بويري آدنا محو مركز أولي محو كصمين دونا وحو يري لأين أخرتني بويري بليز لأين أخرتني هدا دي بي دكتو إلى يوم القيامة إلا مالك يوم القيامة ربي وهدا دي بي أفيري أولادي آدم بوهن جبايا آدم ما بوهن جبايا وكو دالي دونو آدم أولاد سنو لما دالان شيدان كو قياسي الله وحده سبحانه وتعالى شيطان قرب مكشى قياس طول قياسي إن بدن كنت سكر عدونا بلادنا في الصدياء وحويري مركا وحويري كان هذا الدورة تبويري وآدم بوجي ذاي حتى دي بيدك تلا يمالن كي يوم القيامة ها وحويري لا احتكنا عود بالله لا احتكنا وان بربرين دونا ابو يري وان بربرين دونا وان حلين دونا ابر بان كدغي دونا ذريته ذريديس اوبدكيس علم ادم بو يري ابر بان كدغي دونا دمان ابر بان كدغي دونا ابو يري الا قليلا ان يرو كسو دماهني مؤمنين تماهني بلادنك و خو يري او كن اي اديغا دورته دلي وحان كدغي دونا بربر بان كدغي دونا غبيغي دونا فيري اريغا لاحتن لا حتني كان وحوي معناها إنجليز كوا كراش أو كله وا ديستركشن وي وا بربرين دونا ساسو كله وي إبر بانك ديك دونا وي ريني راك صادم معاني وبد كيسة الله سبحانه وتعالى قال رب وحوي ري أذهب لي تقبل لي الأرض فمن تبعك عديك الراعدة منهم وقواس بلادن ككمدة منهم قواس كمدة فإن جهنم نار جهنم جزاؤكم أبال مرنتين الله نمحور سبحانه وتعالى جزاء موفورا أبال مرنتين جهنم أي النار تاسين طبقا سين وايدن كفلين يهي بالي قمات بيدن قبيدونا سفيعا بيدن قبيدونا بالي هذه قوة قراعة مركا الله نمحور سبحانه وتعالى واستفزز بالي أباب الأوكعي واستفسس أبابل من استضعت منهم انت ذا وديك كمدا بصوتك عطكاغا كوك عباليري عطكاغا كوك عباليري واجلب باليري اسكو صو هبه او اسكو صو اروري صو دقال قلي ماركت يقل اسكو صو هبه عليهم بخيلك فردهاقي وحاقا وصو قادا ليري اسكو صو هبه تقن كذا وصو قادو ما ركتي وحاجة عيدن كاعو سو قاضو، إسكو صاحبه، يقدر محله إسكو صاحبه باليري، محليري، ورهجيلك يعيدن كاعو لقطة، محليري، بخيلك فرده حاجة، ورهجيلك يعيدن كاعو لقطة، وحاجة نم محليري إسكو سو دبريدو، الله معناه قاله دبر القدري، والشاركهم بويل عليه سبحانه وتعالى لو ذاك في الأموال مالكوا ذا لو ذاك بلد وقاله دي. ولا أولادي أولاده ذن اللو ذاك وعدهم أو يباه أو قيري أو قيري حصوصتا شيدانك قالت شيدانك راعدي ولي بالله قد نجي ساقاس قالي وقال لقفتني وكاس اللوحر سبحانه وتعالى أن ماركتي وحاليلي
مالكو دل الشرقري أولادو دل الشرقري ووعدهم ويبوه بالي وغيري كدبنا لمحير سبحانه وتعالى وما يعدهم الشيطان يبوها يا غيلد يا ماركتي برارجنت يا كعنتي يا بابلك يا وحا وشيطان كوهايا وحويا وحكى لماني وحوي الا غرور وخيالي اخياري اريغن غرور ان علمدي ان خير الله كسي دينت انه فسرت وحي كلي يراهدان معناها كديس وكو كدي كديس بحي تهدوايا هي وحوي وحي كوضن معناها وكو كديو ودغاي معناها هسيه شو حن دين شيغا اريغن غرور اف صومالي رنت وعيهي إريغان قرور أف صومالي رنتا وحوي وخيالي ووحا وحبك الجنوي خيالي وي مركا الوحر سبحانه وتعالى يريد شيطانك وحكا لماهن إيوا خيالي خيالي نمحيتهاي ودان دبان قال للي دادا دان دبان قال لوامحي ووحد مركو الرمو دول لكن بينا وبين اسكعد وي شيطانك وحيسا كدب الوحر سبحانه وتعالى إن عبادية الضومضي إذا ليس لك عليهم سلطان وحجاكم اللي يدبال إلى دومة المسلمين تاع الله نوحر سبحانه وتعالى وكفى بربك وكيلا ربي جيم بانا كفلا وماركتي إلى لي يوكيل نقع ربي جيم بانا حفظا ما شاء الله تاسوا سورة الإسراوية هذا نوحا قال لنا سورة الكهف خصوصا لما نوحا ندين شيئا هي سورة ده قرآن كا سورة ده قرآن كا يقصر روري أبورد النبي هذا إيو ماركتي marku allah amray sujuud malaa'ikti oo iblis ku dhex jiray inay aadan sujuudaan iblisna u diiday quraanka saanidii carabaabi 7 jeer baa lagu sheegay 7 jeer baan idin wadaa hadii ilaahay raado tan waa meeshii lixaad ee quraanka lagu sheegay waana suuratul kahf oo ah suurada 18aad aayada kontraad ee quraanka allah wuxuu yiri wa idh qulna lil malaa'ikati isjudu li aadama fasajadu illa iblis kana min al jinn كان من الجن ففسق عن أمر ربه أفتتخذونه وذريته أولياء من دوني وهم لكم عدو بئس للظالمين بدلا الله أكبر اللوحر سبحانه وتعالى وإذ قلنا أمركا نكون نري حسبة لليوم معناها وإذ قلنا أمركا نكون نري للملائكة اسجدوا سجود لآدم آدم وسجودا فسجدوا ويسجودهم بالله سبحانه وتعالى إلا إبليس ما هنى إبليس كاس ملائكة كبح جري وحوي وأودي سجودي كلك الله يحر سبحانه وتعالى للملائكة بالليلي ملائكة ورم بالليلي حصيش إبليس بأديده كبح جري مركع سادوكتين ومضهن ماركتي كريستانكي وكوان اللي جاهده وحوي أن شيطانك وحي الله بينك الشيطان وحي الملائكة وده حجري يي معنى حقا ونسبيا لكن شيطان ملك معها وحوي شيطانك وجن صورة عنا وصورة ذكرية تضبط ميل القرآن كله شيء سجودي نبي آدم الملائكة أمري إبليس ذي إنه إبليس أصل كيس جنها وعدين تنور شيء القرآن كله نور شيء إنه جنك كم دها كل كالو يحر سبحانه وتعالى لما ملائكتي واسجود الا ابليس باديدي وان سجودين ابليس كاسو كان ابو رب العالمين كان كمدها من الجن جنبو سوها ملائك ما هين جنبوها ملائكه الله سبحانه وتعالى دحجي علم كان الله اسكل حكم وين النبو كدب محاد عاد مركه ابليس مركو ديده كدب الله وحر سبحانه وتعالى جن كاسو هاديدي اسغو تينا الله وحر سبحانه وتعالى كدب وحيري ففسق عن امر ربه ارغم ان ففسق بوغيغا اف سومالي قران كجيره وحوي فسق وحوي وفسق وهي سومالي بالمثل عانه مركاد بيي كو برخدو waxaa la dhigi kara aanihi baad fasaqday macnaha erega fasaq wahuu wax jiraad wax ku dartay waad fasaqday waad walaaqday marka ففسق عن امر ربي امركي ربيي اها ملائكتي اسجود ايو فسقاي سو فسقاي هذا البوكا دبا كاين هلك ملائكتي كلي اي سجودو دحداي اسغ ابليس وجينا هذا البوكا كاين اي ديدمو يينو ديدي كلكا امرك الله بو ما رغتي فسقاي وي كدي الله سبحانه وتعالى وحنا الله هذيا بلادنكي ان ساندين شيغي سورد ولبا وها ودتا علم عصب او كورميا ابوردي نبي ادم اي ما رغتي امر ديدي شيطان هلك نا سبحانه وتعالى عصب نو شيغيا فيرسدا الله وحر سبحانه وتعالى أفتتخذونه مركا إلما آذنه مياد كبيرا نيسان أفتتخذونه
ميات كده يعني سنشيدانك وذريته يا أولادي زا أولياء كوايد إلى عليا أوليجينا أود ماركتي إذن حفدا ميات كده يعني سن من دوني بربيري من دوني أنا كسكو ما إبليس كي ديدي إنه أبيهن سجود مر كان أمري عدو نمد وين موجي وموجي أبيهن يو ماركتي هو يحاو سبب تدلها إنه جنده كسوس إن جنده لكسوس صار وجنده كسوس صاري سايدين نعب حتى واحد كلا إسكت داي لبدي ويل وجوري نبي هذا نلاي إسكت دري قابيل هابيل عدو نمد أيدين قبا إن بطل أيدين كم من النار تي التي قبل اللي سبحانه وتعالى ميات كده كان إنسان سكاء قبيل كيس الدنيا دي ميات كده كان إنسان بره بالله أولياء وكويد حفظة أو صاحب لتين ووديجين أو أيدين إلى عليا من دوني أنا كسوق وأنا كرب جاهدين حريصني مكاسد يدورتين بره بالله سبحانه وتعالى محو الله ضبط لي عير وهم لكم عدون وحاصر لنا كد سوق عدوين كوا وحاصر حمان وسمين وحدير إنه عدوين يهي الله وحر سبحانه وتعالى مكاسد معناها وحر ربيين رب العالمين هذا معناها إذا دورتين أنا كسوكو الله سوك الله سبحانه وتعالى كوا وحاسمي وحيهين وحير وقال ذي الله وحر سبحانه وتعالى بئس للظالمين بدلا بئس وحبلا يهلاقي يشي حبلا يشير ربيين للظالمين تظالمين تقال ذا بدلا وحيكو بدلين وناقين عريستي الله رحمة ربيين نمعدا وسيي فضلي وفضلي ويري ملايكتي سي وسجود آدن وحاو ناقين نمعو بلادن كسي يوردن أيا وحيكو بدلين ناش شيدان راعان أو أوتكاستي أو كيلة تقوريا مركا وناقي وحيكو الله سبحانه وتعالى بئس وحا حمادي للظالمين الظالمين ظالمين تو حمادي بدلا وحيكو بدلين وناقي وحيكو بدلين الله أكبر الله أكبر إن ماركتي هذا نوح قلنا سورة الإلحاد قصة الوشيجي هل كان وحوي وسورة الضاحة قصة سورة الضاحة وحوسه ده قصة الوشيجي إن ماركتي سورة الأعراف واسكوي جهنا صيغة جيدة علب عصبة كيل دوناي إلى الصعدة وسورة الضاحة آيدة بقول حيتمنا الله سبحانه وتعالى وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى الله يحرس سبحانه وتعالى وَإِذْ قُلْنَا مَرْكَانْ كُنِّرِي لِلْمَلَائِكَةِ مَلَائِكَةِ اسْجُدُوا سُجُودَ لِآدَمَ النَّبِي آدَمُ سُجُودَ فَسَجَدُوا وَهُوَ سُجُودٌ إِلَّا إِبْلِيسَ إِبْلِيسَ مَا هِنَا أَبَى إِبْلِيسُ وَأُدِي سُجُودِي كَذِب رَبِّكَ سُبْحَانَهُ وَتَعَالَى وَهُوَ نور شيغي أنا جوابتي إبليس كايدا بضم بالين وصور شيغي صوم أها هل كان في رصادة مركة انت أكدب فقل لأبو ربي جيري وحن كن لري يا آدم آدم إن هذا كاني وإبليسي أدو لك أدبك وياي ولسوجك يحاس كاغا فلا يخرجنكما يون إذك صوصار من الجنة جنة دا جنادا يدك صوصارين جناداس يدك صوصارين حدو يدك صوصارين محايد كل بعدونا ليلي فتشقى ودبوين ما الله كل بدون تان باليلي دبوين يا الله كل بدون تان فكان ما أنت بلادك وجدو كدب محاد دعي الله بحر سبحانه وتعالى الله بحر سبحانه وتعالى إن لك آدمو ألا تجوع لي ألا تجوع ولقى الله جنة كوكا جون ميسد فيها جنة دحديدة ولقى الله وحالي جنة دحديدة أن لا تجوع كوكا جون ميسد فيها ولا تعرى ولقى الله وحالي كوأرد سند ميس قف ترلان جنة كوى أوندر لاين أوقاون جنة وحالي كوما نغندون جد معناها وحالي درج إيه برواقه يلي بيسقروح بدن وقال لك وسي ينمع يخير بدك جتاب للجنة ده حديد في الصلاة هذا الله وحير سبحانه وتعالى وهو صوصي وطرحمان وحيره هذا الكواد لها اللي هي وأنك لا تضمع وحاليري وأنك لا تضمع ورجع يا الله أنا الجنة ده حديد كأمي ميس أمي يهراد وقت زي سنبال للجنة أنت تكجريت وأنك لا تضمع ولقى الله كوم ميسد فيها جنة الأحديدة ولا تضحى ولقاني وحلي الجنة الأحديدة كل الكقرحض ويعاد
iyo maareeyay 104 digri ugu dhicmaayo akhyaaray moogtiin waxaan ciqaabay adduun ku haysan oo dhan arintaasay ku dhugu dhalatay qolka waxa la yiri markood waxa la yiri jannadan gaajana kugu qaban mayso maareeyay arlaana ama darlaana ku noqon mayso marka labaadna la wuxuu subhanahu wa ta'ala aan jannadan dhexdeeda aadana wuliga ku oomi mayso wuliga ay allahna ku kullaan mayso baa la yiri just the right timer jira allah subhanahu wa ta'ala ogyahay انت انو عمركو اذن سيئو الهي ساولها اللي سبحانه وتعالى اللي وحر سبحانه وتعالى فوسوس اليه الشيطان شيطان بوسواسي شيطان ايا وسواسي اذن ايو اريد سيحاوة قال اساقو الشيطان كله بل في رخيامة الشيطان شيطان اساقو كله ايقا يا اذن بقى وحكويري يا اذمو اذمو قال وحكويري يا اذمو اذنو هل أدلك نيو آذن أمكت الصاع آذن أمكت الصاع على شجرة الخلد سيدا هذا وقيتك واردة موكت الصاع بوكير إبليس قيتك واردة قيتك قفك عنا وسولك اندمانين قيتك هذا عن تمارك هذا لبن ملك نغن هذا يحاول لبن ملك نغن إيسان سورة العراف كجرتها كيد كأدولي يا الله وارثان أدولي النولان إنسان ما يدين تصا هذا يحاول هذا البكوي رصاص معقول كويري كيد كاسو وملك لا يبلى كيد كهذا عنتين وحكسين يا بويري فقرتوي أن ولي يا الله كعبدين بين علي فلعوذ بالله من الشيطان الرجيم إن موقتين قالوا أدون كي واحد كره نجري إنسان نضف ربضان أو بغلال صناع واحد وبحيان سبحان الله tree of life yiraahdeen tree of life adduunku waxa ka raadinayeen geedka ila geedkii waarida waa beenti shay waraade gaaladan mar alla markan quraanka sii barto quraanka sii akhriyo gaaladan anuu waxaan u arkaa dad waalan baan u arkaa oo maareeyay shaydaanku ka waalay aan oo ka wareeriyay eriga xayraan quraanka ku jiraa buugeegana ku jiraa xayraan waxa weeye waa dadka shaydaanka waalay maaha sida soomaaliga inaan iska niraar maareeyay aan حريف ما أنت سوق كويري وريري وساس وكلا وسوق أسكن عصوده مربدل عصوده ما يميساس مع حيران كرنتها وحوي قران كوجرة وعدد كانوا شيدان كوالي وحشي جي مالين بمير كدولة مالين بوحدي لي بلاي سمانية عسني مية قالي الشركة حمام كوجرة كواس قران كحيران كوشي جي وما ركتي إسلام ركان عدد كمسلمين تهاي ما ركتي لب لأدن كها ما هدينا دلوا ما ضعيم با أي ويري عن دين توحيد كلي ورلاه الرومية كلك quraanka markaan sii bartaa waxaan ogaaday shay gaal oo dhan buu xayiraan been buu sheegay bal hadda fiiri waxaan yiri intaas oo nin oo maareeyay dhul mareena nimanka cadaanka yurubiyanka ayaa waxa intaas oo 100 sano raadinayeen waxa uu yaqaanaan tree of life geedkii nolosha geedkii waarida waa kar waa shaydaan beenti shaydaan uu ku galiyay iyo mid raadinayeen marka halkan iblis wuxuu aadan ku yiri aadan uma ku tsaago yiri geedkii waarida oo hadaan cunto aadan waligaa dhimanin geed ka soo dad cuntub u yiri ku siin doona iyo wa milkin la yabla boqortooyin waligid ka dhacay subhana wa taala fariid fiirsada marka allah wuxuu subhana wa taala fa kala minha fa badat lahum sawatuhuma wa dafiqa yaqtasiman alayhima min waraqil jannah wa asa adamu rabbahu fa qawa allah wuxuu subhana wa taala فأكلا ويعنين حصوصت هذا الصورة دي هوري صورة العراف على ويري فلما ذاق شجرة مرك جيت داقين سوماريك تان إريغن داقيد إنو يهي عند سان سوماريك معناه مالك شرحات دي هوري عشر كعشر كوري يعني دين شاك معناها بوكي قلوها كجر إريغ داق مرك جيت كي بعنين فأكلا ويعنين جيت كي منها جيت كي بعك عنين مرك يساو عنين جيت كي محاكو بعي فبدت لهم سواتهم عورده ومغطي اركي شرفت لها كيري شرفت علماء فبدت لهم سواتهم قرانكو ونوشي علماء وحيال بضم بيقول شيئا تكوبة دوا دركة تكوبة دوا شرفتي وعزيقين حريستي ووحي ونكسن ألسي حصي شيء انت أصدر لنا خياري ويتاي مركة شرفتي داركي باك دعي وضفيقة وحينا باللابين يختصماني إن اسكول دولان واسكول دجيان عليهما كركودي من ورق الجنة عليه كيدي هي جنة عليمه ودي بالله بين أنت عليهم صوغ وستين نسكوا بجيان الله سبحانه وتعالى وعسى آدم هذا هو عاسي ربه ربك هو عاسي فغواءون الله تتكيبوك الله كدب سبحانه وتعالى
ربي يوحي سبحانه وتعالى ثم اجتباه كدي من ربي يسبع دورتي ثم ذلوحي سبحانه وتعالى ثم اجتباه يعني إلهي با دورتي ربه ربي يسها أيا دورتي آذن صو دورتي وكي سجي حوير آذن ربنا إنا ظلمنا أنفسنا في لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين آن تم دافك أن حرستنا إلهي با بري وأشيغي كدي مركي بريئة يرهدين يرهدين إلهي سبحانه وتعالى نفتنا ظنطل مني لهذا النود من دافين وظنون حريصاً وحاكا بنا كوى خساري الله سبحانه وتعالى توبتي وكاقبي كدي ربيين آدم وادورتي وون عفي وون هنوني وون هذي كدبنا فتاب عليهم وهدا الله واكا توبت أقبلي وون ماركتي وون هنوني إبليس مشين كيس غيبني هو جوليستي وهذا نحاول كسمي غيبنك مو جوليسن غيبتك بعد هو جوليستي وجنادي وقصص صاري راح حد ينم عادي يكجرين أو حال كان مال هذه دقائق خب حيو الدنيا ليه هذا حصي هالشيء مشين كي وينا وكفش المايو هذا إلهي وطوبت كاني إسلامي مديسي مو من مديسي نور كسبان الله سعري إلهي بنا دورتي وهذه ما شاء الله حصي هالشيء أن الله يسوسي وتوحيري سبحانه وتعالى الله وحيري قال لو عرس سبحانه وتعالى أهبضا كبحا منها جنة حق إذا جميعا عندما أنت كبح علي كده كده علي كده يكبح عرس جنة الله سبحانه وتعالى وبلادن كي معناها بعدكم إذن كو غارب غارك للي بعد عدو كو عدو غارب غارك إنك إذن كو عدو كو كبح علي بعدكم لبعد عدو إذن كو غارب غارك إنك عدو كو وحالي يكبح وكا بلادن كي زدليو وكا مسلين زدليو صومالي برتس كأصلين سي الله يوم القيامة وحس كدر يلا ميغان واسكو أف واسكو دين واسكو نقن واسكو دادسكو اك دمان تود كالقرن ميز حسيني يا جامعي هالكا ايو ماركتي ايو ماركتي ادوهلا ايو مالكستي دي صومالي جوك تو كالقرن ميز هاتان بلاي اسكو درتي وحانو مالينا يا وحاسكو در صومالي دوحو ويانا دين شيكا خيري الدينكو مجرته امد اسكو دين اسكو نقن اسكو افا اسكو ساسا حتى ما تقانا ان اروحنا امسنا لا اله الا الله محمد رسول الله فرقو يمكن الاسلام كانوا بريبا كاهي ما امسنا ما حنا شقكم لي قف قدو الى توحيدي اشهد ان لا اله الا الله واشهد ان محمد رسول الله وقف مسلمنا حسي شي حتى صوماليد معناها كل واد سني حتى وحوي ان افرت العلماء مارك افرت المذهب كتب انه كلا فسري فقه علم فقهي ومارك شريعه انه كلا شيء حتى صوماليد وعلمي كل امام شافعي ماركتي ان احكامتي سادي ادو برتين isku macnaha wixii kula duwan lama jirto aan ka ahayn maaragtay dhorooday oo maaragtay meel ku aasiin Ilaahay og yahay oo lagu kala abtirsado arintaas ee gumeysiga ka dambeeyay shakiga ma jiraan in gumeysiga cadu Soomaaliyeed uu ka dambeeyo bunbuninta qabiinka la bunbuniyo iyadoo la abuurayo farqina iyadoo la abuurayo farqina loo sameeyo arin cusub oo Soomaali lagu kala qaybiyo loo sameeyo cudurkani qabiilku waa cudur xun aad iyo aad u qaab daran cadu Soomaaliyeed baan u taan Soomaali ugu digaya inay wax ka baxaan waxaa iska daynin ma yahay alle rasuulki sirumaaya marka alle wuxuu subhanahu wa ta'ala bilaadana aan maari taawi aadan kasoo baxay dhamaan diin jannadi dulkaan la keenay dulka markii la keenay waxaa la yiri qaarba qaarkiina kala cadaw ku noqdo kadib alle wuxuu subhanahu wa ta'ala fa imma yatiyannakum hadiyidi maadan minni yani xaqay yahudan wa rasuulshi alle fa man tabi'a hudaa qofka rasuulsha yahanuun ka raaca fala yadhillu qofka simallumo قف كاس من لما ليري ولا يشقى دباتي وحيلنا كوب الدعوة قف كيا لوحير سبحانه وتعالى دول كان مرك اللي كان كدب عليه الله يوحير سبحانه وتعالى إن ماركتي مرك هنون كي رسوش يديم عندنا قف كي رسوش الراعي هنون كي قاطع الله يوحير سبحانه وتعالى قف كاس من مايو وشيدان راعي مايو ولا يشقى دباتك اللي نقول عميس ناسي يشوعي رحمان بسوق هاليا ذكر يا قرآن كي دين تيس وحد حسطان een dad badan oo dariiqadan suufi dariiqadan maaragtay nimanka suufiyada la yiraado hal wax bay ku qaldameen halka waxay ku qaldameen wuxuu yahay salliga nabiga sallallahu alayhi wa sallam oo ah duco iyo maaragtay baraka aan barakeeyno oo aan duceynayno rasuulkeena oo ku salineyno ayaa waxay siiyeen magac uu ilaahay subxana wa taala quraanka siiyay iyo xuskiisa eriga dhikri salliga nabiga maaha ذكري وقرانك إيو سبحان الله الحمد لله والله لا إله إلا الله والله أكبر لا حول ولا قوة إلا بالله لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وله الأمر وله الحكم يحيي ويميت وهو على كل شيء قدير
اللهم أنت السلام ومنك السلام تبارك الله تعالى يا ذو الجلال والإكرام يا كلامك إلهي قرآن كاها تقرق وكا ككلا إيه اللهم صل على محمد وعلى آل محمد وصلي النبي تقرق معها ساول صعب خياري مركا اللوح سبحانه وتعالى ومن أعرض عن ذكري قفك ذكري ودينتي قرآنك يحسكي صلاتي عبادتي كجيزتا فإن له معيشة تنكا وكن ولندونا فإن له معيشة تنكا وكن ولندونا نول العجيلي وحن نول العجيلي وحن نول العذاب مستر باللايف نول القاب درن يكون ولندونا بالي وأدوية آخر معها آخر وعذاب أدونك عجيلي بكن ولندونا كل كاوحوي وانا تكبل الوضو لما أنت نسلاني من قبل الرسول وانا صلاة كبل الوضو صلاة إذا كهجيس صلاة وافتين قرد دبل ويين وهبين مدوك هاجية حمان طرن إذا كان لعين صلى الله سبحانه وتعالى صلاة وحيرها بتاع حمانتا كل كان صلاة كبل الله إله وطوبت كين حنتي وحن دمبيجي دي وحن ورن كهر يلا وطوبت كين وطوبت كين الله يحر سبحانه وتعالى غف كاس الدويدة حقول نولانا يعني لو عريلي صمع في رسوح حقول على آخرا الله يحر سبحانه وتعالى ونحشره وحنصور شرين دوانانا يوم القيامة مالك قيامة أعمى سوى اندلع من صور شرين دوانا بربيجي قال قفكيل وحو ورن دونا إن دهلا تري وكو يهدى الدونك تكري الله تكجيستي كو قالوا بي لصعيها قال وحو ورن دونا ربي لما حشرتني إله محادي صوشتري سي لما حشرتني محادي صوشتري سي أعمى أنا إن دلع وقد كنت بصيرا الدونك مركان جوغنا ربي وحانا دون وحركا رب العالمين محوكويري قال وحو كله دونا ربي سبحانه وتعالى كذلك سيدا صوك الآيات كذلك سيدا صوك لا دو جيد ستي أتتك آياتنا آياتك نجيبا دو جيد ستي مركي كوي ما دين واتكو قالو دي إيه سيدا دو جيد ستي آياتك إيقا ودو قبح دي ود مارك دي هدو لها يكور من آياتك إيقا فنسيتها آدو إلو دي ساس دو إلو دالي وحالي لي سيدا ما أنت اللو إلو بدون آدقا آيات آياتك ساس وكلا دو حالي لي ayaad ahayd aayadkayga mid loobi oo ku gaaloobi oo ku caasi oo ka jeestay bad ahayd baaliiri ee maanta waxa ku dhacaya leeyi wakadalika yawma tunsa maantana waxa la yiraahdugu waa lagu loobay waana lagu dayacaya naartana lagu tuuraya allahumma najina marka en maaragtay en taswaata haddana insha Allah waxaan galeyna aydi suuradii ugu dambeysay ee lagu sheegay maaragtay waxaan galeyna qisadii abuurda wa suuratu saad en suuratu saad wa suurada sideedii sodonaad ee quraanka waxaan ka bilaabayna aayada 96aad allah wuxuu subhanahu wa ta'ala ma kana li min ilmin bil mala'il a'la idh yaxtasimun حوية نبي جو حتى هذا بالي ما كان أني مسجونين لعلم من علم علمي مسجونين حالي ما يبى وحالي وحتى هذا وحتى النبي صلى الله عليه وسلم ما كان لي علم أني علمي مسجونين بالملاعلة على إذا اختصمون مركي ما ذحد يسرى دوديسي أني علمي مسجونين وملائكتي الله سبحانه وتعالى يا رنتي أبو رد آدم بقول لك دودي وحا ليري النبي صلى الله عليه وسلم حتى هذا إن يوحى إلي وحيان اللي وحيوذو وحيان اللي وحيوذو أمبان نفوليا وحيان اللي وحيوذو ويشيغو معناها النبي صلى الله عليه وسلم علمه ملحا إله فهو وحيوذي قرآن كالله وشيغي مركا النبي صلى الله عليه وسلم إن يوحى وحا لي وحيوذي أمبان علمه ليها اللي سو قارسيه إلا أنما أنا نذير مبين إلا أنما أنا أبو نوح كلمانه أنا أبو نذير مبين دي قاعد معنا ما شاء الله سورة قدما يساء ورد الوشة يسان دي شبه وسورة صاد اللوحر سبحانه وتعالى إذ قال ربك حسبا ليري إذ قال ربك مركو ربك للملائكة كويري ملائكتي كويري مركو ربك كويري ملائكتي إني خالق إني أنو خالق وحنا بوريا بشرا بلا آذن من طين تطبا دوبك أبوريا مركو ربي غيري حسبة ليري معناها
إسوا الله سيوته سبحانه وتعالى ملائكة الله اللي يوحو كويري فإذا سويته مركان قاب كيس السمعي ون سورة ديس السمعي ون ماركتي لما يسترو ونفخت فيه من روحي روح دي ذنع انكو عفوفو فقعوا له ساجدين سجود وردع يربيان سبحانه وتعالى ملائكة كويري فسجد الملائكة كلهم أجمعون الله يحب سبحانه وتعالى ملائكة واي سجودين دمانتود ملائكة دمانتود واي سجودين إلا إبليس إبليس ما هنا إبليس بديدي أستكبر وأسوينيسي وكان من الكافرين وحنا قبل نغذيك وقالوا بي قال ربي جنب إبليس مركع ويدي حلويري قال وحلويري يا إبليس إبليس ما منعك حكام منوعي وكان منعي أن تسجد إن هذا السجود لما خلقت بيدي وحنق عن تيدك أبوري إبليس حكودي دبالي إن هذا السجود وحنق عن تيدك أبوري حكودي دينا السجود أم كنت من العالين مستوى حاسك لكتكو إسلوين إيسا سريسي يميلو نقاري كرين يماركتي منهجون اللهين شيكتي مقام هنا قاري كرين كو شيكتي إسلوين آيات كم تابالي قال إبليس حيري أنا خير أنا كخير بدن منه إساق آدم أنا كخير بدن بويري صابت أنا كخير بدن أنا وام حي بويري خلقتني من نار وخلقته من طين حيري أنا كو حدك أبرت الضب إساق أنا حدك أبرت الضب إبليس قال ضو عقلي لوجيك من دمال عن هذا إجر وسلوين عبد سلوين عبدنا جهنم الله وصمستي قال رب الجموحر سبحانه وتعالى مركا كذب إبليس كويري فاخرج بالي لكبح منها جنة حقيقة كبح يماشي ماركتي ملاولو على وكجري ملايكت ويريد اللجري يماشي سريسي كبح بالي لي فإنك رجيم هذا حتى بالي من الله باري أو لتكوري ونا على تكون عليك كبح الله يحر سبحانه وتعالى وإن عليك اللعنتي نعذا الشيء إذا تشهد هاتي بالي ليسو إلى يوم الدين إلا ما أنت أبا المالنت إلا مالك هي قيامه نعرش يتاكود عدوير ربيين قال وحيري إبليس قال وحيري إبليس كحير مكا ربي فانظرني إلى هدبي لكبويري إلى يوم يبعثون إلى مالك لصوصاريو قال ربيين وحيري فإنك من المنتظرين وحدك جرتابالي لكو الدب لوردكي إلى يوم الوقت المعلوم إلى وحال إرمان وقت قعنا إلا مالين وقت لما قعاوي ولا عرباوي وقت قعان إلا لقى قاريو تبا الغودي إبليس سقو سيوة إنكراد دي سي سلوين سوحيري قال وحيري فبعزتك ربك وحنكو دارتي عزقاك لأغوينهم أجمعين لما أنت دوال من دونا سلوين دي إبليس قدي وحيري ربك وعزقاك شرفت لأنكو دارتي لأغوينهم أجمعين لما أنت دوال من دونها يعني اللو من كريم بو إبليسيري إلا كوي ما هاني عبادك منهم المخلصين كوى الدومة ذاك من خالص ياشا دورتي المؤمنين انت وحوى كما قادك يرمر اللو من كرو قال ربي جمع حيري فالحق فالحق هذا الكيب ربي جين وحق بو يري والحق أقول حق ما نكوها الله ربكين وحوري سبحانه وتعالى حقيقين وحوي وبلنتو ربكين ماشى إبليس وبلن قادي سقيكو ورعا إن النار تقلي دونا لو حوري سبحانه وتعالى قال ربكين وحوري فالحق حقبان حقوي وحنان ليهي والحق وعقول حقبان كوه الله بي ربكين يري حقا وربكين كوه الله يمحوي يا رمطة يا حقيق دا لأملأن جهنم جهنم كبوح دونا جهنم كبوح دونا بي ربيين منك أذيك ومن تبعك يوحك راعا إبليس سو إبليس معناه مدهين والله من دونا بدن كود إلا دوما دادا مخلصين تهي مؤمنين تهي مويانه الله نوحر سبحانه وتعالى حق بانك واضي وحوية أذيك إبليس إبليس ويحك راعا جهنم كبير عند ربالي ومن طبيعك يوحك الرعا منهم ويكمد أجمعين لما أنتين إياك عيادك جهنم أيانا تكبر الدوان أبو الرحمن كيري
كذب ماركتي قصدي ماركتي تضوات جير قرآن كل وش شيء جاي هيد أبو ردي هذا يا عاس نمدي بليز إن ماركتي هذه ولا هيدين رومي هاي إن الكاسي ماركتي خياري ماركتي أي قريب كم إذا كان ماركتي إن هذه ولا هيدين رومي هاي أي كده ما أتي هذا أنا وحان ربعين أنا انتصوا هذه ولا هيدمو إن كلن كي يقدم بيجي دحمرة إبليس يبلي هذا إنك حصل عرقنا مالك هذا وكل جيسة وحيد دحمرة إن إنه هذا يحاول قلافته إنه وسواس كرهدي شكي إنه جيت كي عنسية إنه جنادي خصو صارين إنه روكا كان إنه لبدي ويلي وري هذا نسكت دري إن ملة دلي إن في النادي ده بس عطى إن بلادن كي بدن كده وقالي إن ساسو كله سمية إنه ما ركتي إن عشر كورة وحنقصوا شكل غيبت كده في فيديو كان ما ركتي إنه إن قال هذا أمره ما ركتي مركو ورسين واللمية كدبنا بلام بيانا يهم بيانا يرجع بيانا وقرية كدبنا ومارك تي أن هدول هذين رؤية هاي وعمره إني حوالات لك تكجران إني أبو ردي الله بدلان إني أدولك فسادية وحاصل أن كدب مركي وحاصل أن سميان أو دي قودي دادي وبلاي ورصيدي وبلادين كبابي وحاصل أن بابي الله نوو بلان غادي أدك يوحيكو الرعبة جهنم أن كبو عندنا كدب وحاد عادي مركي جهنم اللي بدقي وشيدان كي وحبصدي إني جهنم بلادين كلا قالين وكري هوس بجهنم كحيقان ويكول جيران وقدكي نار تلقالي وضقالين جهنم أي قالت إسخ خبصدين بدون بدون خبصدين كوي دعيف كا ما تحدد بخبصدين ما تحدين وائن كرين كدب نويس جهنم النار تي بيكون مرمين مركي وحانا دون إيشي قواعد قرآن خيري مركي النار تي كون مرمين كون مرمين آخر كوحالي شيدان بيسكولة تغان شيدان مركز قول تغان وحي إلا دين هذا النفس هذه الدين كمر كان جوغني خرج بين النجليسي كان نور سمعي كان نور شكتي ولي بان كاردي كان وحانا نقول دغني وان نويا دي وان كرعني وان كرعني ما انت دوانا كان وحالي أي إبليس وأنا كان هدي كلكا مركي جنارتي لسكود جيجي الله سبحانه وتعالى ممن أنتي الله سبحانه وتعالى جنة نعيم وجي لا نود هنقد قال الله سبحانه وتعالى كو جنة وارد جين تونا يجي نقال دي مركي عذاب كلك أنا مركا ويدود دود إبليس سكولت جين إبليس ومركي قدم بيسى إبليات من هذا الآن واقم وحكوا هذا الليل ريكورد من القرآن قرآن الله سبحانه وتعالى إنه قري أو إنه شعري أو إنه صادري سينو قد دكتورا نسينو أوجانو الله سبحانه وتعالى عدو جينا حمو ينورشري باللوجي هروة بهن لكل مي وعديده كسمية يمانك قدم بيسا نار تمركو قليو مارك تي نار تمركو قليو وحو كورن دونا ضدك هذا الكو كورن دونا عدو قيمة يا خياري يا أيديه قراء عشر هذا نقصو عشر كوباد عشر كلاباد ما أنت نقصو دافنا قيمة يا في رصد مركا أعوذ بالله من الشيطان الرجيم وقال الشيطان لما قضي الأمر إن الله وعدكم وعد الحق ووعدتكم فاختلفتكم وما كان لي عليكم سلطان إلا أن دعوتكم فاستجبتم لي فلا تلوموني ولوموا أنفسكم ما أنا بمصرخكم وما أنتم بمصرخية وما أنتم بمصرخي إني كفرت بما أشركتموني من قبل إن الظالمين لهم عذاب أليم الله سبحانه وتعالى أرنتني وأرن آدي هذا مهم تين وقف قصة مسلم وقادو حدو شيدان راعو يقال راعو ماشي كل ما عنده ونسيه وقادو أرنتني وأرن آدي هذا قيم بطن ومواجب تايبا ينقف قصة مسلم برطو way wax ku tusinaysaa waxa uu muujinaysaa u digniintii iyo waxa la wuxuu Alla noogu digi jiray inuu Iblis ku cadawgeynaa inuu qaan yahay doonayo inuu naartii la geeyo jeedo kale uuna lahayn ee uu cadawgeynaa dhabta yahay ayay ka marqaati kacaysaa en ayadana waxa uu ayada 22aad ee suurada 43aad ee suurta Ibrahim Nabi Ibrahim suurada lagu magac daray weeyii ha u deemalaan inaa khayaare inaa isbartaan Alla wuxuu subhanahu wa ta'ala waqaala wuxuu yiri الشيطان والشيطان كلما قضي مركي أرمه الحكومي مركي لما قضي الأمر مركي أمر كل الحكومي إلى دمائي معناه حكمة دي آخر مركو الله كلا قاضي آخرا يا حكومي مالك يوم الدين رب العالمين باك الحكومي مركي أرنت الله كلا حكومي أكوي مارك تنارت قليي أصحاب شمالك نارت القليي
مسلمين مؤمنين تينا أن جنة النعيم على جيجي النار تلسلمي دي إبلاه إبليس هذا مركع السقولة إن الله وعدكم وعد الحق إلهي وحيدن كوي يا باهي وحيدن كوي يا وحيدن كوي عدي وعد حقه وعد الحق وعد حق والله يدن كوي يا باهي رسوش رم بيشيعين الله رم بيدين شيعي كتاب القرآن كرم بوا وحول بوا الله يدين شيعي رم بيهايد ووعدتكم أنا وأنا دين يا باهي بين باردي باهي باهوز جرتا أنا قنا وأنا دين وأنا وأنا قنا ووعدتكم وأنا دين ما ركدي وعدي وأنا دين يا باهي أنا ما ركدي شيء دام هذا يدي وحيجي يدوي جعل كيجي غرم كيجي وحاجة أنا واستمعي بليس ليه وأنا دين يا ري كدي محاد عمر كذي يدي ميروات راعين صماع كدي مر كذي راعين محمد ليه مر كمحيري فمحيري فأخلفتكم ما أنت عنو وأنا دين خلافي بري وأنا دين كاهي بكله وكل مي مر كل سلك جانا بكوه بصدي أيو يري أرنتي نانو بنان كان كجوجا محيري بنان كان كجوجا محمر كيري وما محيري وما كان لي عليكم من سلطان أنا كركي إنه وحي رحجي سلطان إذنكم الله هين إلا إذنكم هذه دي بيتين ودرع عدن مو يعني مركز يرع عدن بو يري مركز حجي إذنكم الله هين بو يري إذنك أي رمي إذنك أبين يقول راعي وعد يقول هاي يرون تهان وادي دين سو ما أركتان مركز محي يري حجي إذنكم الله هين كركي إنه أثارتين أودي إذنكم الله هين إلا أن دعوتكم إنا ذنية لمو يعني كد من مركز ذنية لمحاصمة يستين وحيري إلا أن دعوتكم فاستجبتم لي وأنا ذي أجيبتين وحيري وحكركي إن حجاء يهود منكم ملاحين وأنا ذي ياري ويالي ذي بنتايد يخيام ذي يدوي جعلكي وحيقي وأنا ذي أجيبتين وأنا أقبشين وأنا ذي راعدين محيري مركة مانتا ويقبني يالله صعي أنا أرتكو جران محيري فلا تلوموني أنا قهي إذننا مانتا don't blame me مانتا وحيري أنا قهي إذننا إيه ولوموا أنفسكم نفتين أذية الفيروسو جواب الدي أدون كرم حقولها أنا ما ركت وأنا أمر دونا وحنكو أمر دونا يكن سمايان وحن سمايان رجبنا قليل دونا أدون جدا قرحن دونا وكل وحاصل وحاصل في النتيجة دي حوير يعني هاي أذيننا نفتين أذية نفتين أذية شيدان كوي راعي وحو بين وشيغ وحو بين يخيالي يا ما ركتي daanta shaydaan u tumaba wuxuu ciyaar shaydaan u tumaba jahannama salkeedo markuu ku hubsaday ayuu runtii u sheegay hase yeeshee maalinka uu runtii u sheegay ku wii raacay waa wax luqada ingiriiska la yiraahdo too late waxba laga ma qaban karo rajo malahan kolka wuxuu yiri anigu ma anigu waxba ma aragtay aniga eedeen inuu yiri ee naftiina eedeya wuxuu kale yiri soo sii wata ما أنا بمسرقكم إذن ما بد بعدين كرا مانتا حوير ما أنت عنو إذن ما عاون كرو ما أنا بمسرقكم إذن ما عاون كرو إذن ما بد بعدين كرو وما أنتم بمسرقية إذن أي ما بد بعدين كرتان إما أنا عاون كرتان لما أنت وحوي معنا نار تجانا من كود جلنا فالعود بالله لا ونقلنا بتقري سوى سيوة حوير بليز إني كفرت بما أشركتموني حويرانو وأنكو قالوا بي حدي شريكي لجرتين حصوص عشر كينو كوباد وحدي شيغين جيران دا شيطان كعابد واكون كوي بالله ليا وليه اني كفرت بما اشربتموني انا وان كو قالو بي حدي شريكي لجرتين الدنيا ومعناها عباد الله ادل ودا جسين ادو اني عابد جرتين ما انت انو تا وا بن كو قالو بو يري معناها اني واحد عابد سن ما قان وكو دفيرداي سغانا مركو ور كو قلقالين جيري ان الله سبحانه وتعالى كشيغان وحينا علمي يقون لهين يري مركا بما أشركتمون من قبل وحد هذا كور عنك إلى شريكي لجرتين أو تمارك تعبد جرتين وواحد يسوي جرتين قريبا كاهي بوجري وأنا تكو قالوا بي وأنا ديدي كفرتو وأنا ديدي وي مركب عيري قريبا شغلكم اللي هو واحد مارك تي يشرف جرتين يسوي جرتين ما أنت كنت على وصل كيبو كاري محور إبليس هذا الكيس وقصه كوي محوري إن الظالمين لهم عذاب أليم إن الظالمين كوا الظالمين تأوسوا كوا كيها كوا الظالمين تأوسوا كوا كيها وحيري لهم إيجا وحاوسوا ناضي عذاب أليم عذاب حنوم بضل أخياري الله إنه وانفعي وحظلك كاركتين معناها كلان كي قوري دحمري ماركتي أبا آذن أولادي سي
كدان انت دون قل جوي هي مركي قدم بيسي والله سبحانه وتعالى كل قدم بيه بلادني يا ماركتي شيطان إبليس تحمره والله نور شقي هي وحكة دعوانا صل كنار تجاهنم الله نقولي يعني وحرجينا يا خير ماركتي هنا عشر كاس ماركتي والله الصومالية يعني ماركتي ودول هني اللي جالسين خياري وحنجع الله يعداد هيلي كرتو ام بي 3 وبدل فيري ارنتن الهي درتي وفولنتير يا اخي الهي درتي ماركتي دعوه الغارسي والله اجري بالقصين قفكي دينك يا مغلا قفكي ماركتي دينك يا 10 كان مغلا يا الله كوانفعو ان وحوي ماركتي الهي وكا اجرسين الهينا ما ضيعوا سبحانه وتعالى ان الله لا يضيع اجر المحسنين ان ماركتي شقد يا بالمرين قبل مرينتا اي وحو وناغسن يسمعين ددك محسنين تا وناغسن فيدينك الى في دي الى مضيعهم وكلكم واحد كرجين هيا ان شرك ريسان مركا غير واحد كرجين هيا ماركتي ان ارنتن يدا ماركتي شرك ريسان ان ادومد كلا ماركتي سومال دكان هند كاب سومال كو هادلي و باهن لغارسيات غارسيسان ان ادنا هدي اد برتان قران كبرتا خيار دينكينا برتا دينكينا برتا ماركتي سلاده تكدا إلهي دمانتينا ومتوبت كينو خيري وناك الله إنا موافجيو نحريست الله الله إنا موافجيو ساسا ذكر الجينة يهدو لهي رحصوصة الدنيا دو مارك تقيمة ملاحن شايدان باكوش غيسة وحي قيمة لاذا ملاحن ورش الرمتا واجنة نعيمو يوناك إيرالي قلشة إلهي ضدك مسلم كامل قلي مال كودة يدي قودة ينسبية دودة يعيس قودة يوحود يهنتدود يمقعود حرام بكايهي مارك تي هدلين مالكو ده دعين عاين بين أبوره كصمين تتك مسلم كا وين ده من جلسي أدوم إله وين كمان هلان وين دقن كا قد بديش وين ده إله توبت كين ده توبت دبا مركا خياري لما أنت عشر كان الله إنه قام فعو وعند كرجينا يا ماركتي إن أتكلش إن دولة هي رادو إن ما أنت أنت هسون كسوك هو بيا وحنج الله مركا أنت هركب عن فضل أنت هذا عشر كان لما يسترن هذا هلك سوق عادي وحنج الله ولما يسي لكن قيبتك وبعدنا هاي اللوبي. السلام عليكم ورحمة الله وبركاته. وسيد عبد الرحمن شاه حسن ويد الله. السلام عليكم.